آزمانک، ہیلکار شہید۔ آزمانکار، سنگت رفیق۔ اے مرد ءَ گوشتگ کہ تو جنئے شر، نہ جنئے شر، بلے تو جنگ بئے۔ بام دید ءَ کوٹی ءِ برزی نیمگ ءَ جتگیں عکسے ءِ نیمگ ءَ اشارہ کت۔ اے عکس خیر بخش مری ئیگ ءَ کہ کوٹی ءِ چپی دیوال ءِ سرا چے گویرا ءِ عکس ءَ برزتر جتگ ءَ۔ من نزاناں تئی اے مرد ءَ چے گوشتگ ءُ چے نہ گوشتگ، بلے من انچو زاناں کہ ہرکس کہ جنگی کار کن، جنگ بی۔ تو بئے، من بباں یا ہمے مرد ءِ جند بہ بی۔ تئی اے مرد ءِ جند و کس ءَ نہ جا۔ وتی اللہ ءِ موت ءَ مو، بلے ایشی ءَ وتی جند ءِ لفظ ءِ شرپ وت و بداشتی۔ شپ گند ءَ ترند ءُ تیاری ءَ پسو داں۔ بام دید ءُ شپ گند نواب خیر بخش مری ءِ سیہ ءَ رند بلوچستان یونیورسٹی ءِ ہاسٹل ءَ بام دید ءِ کوٹی ءَ نشتگ ءُ بلوچ ءِ سیاسی عاقبت ءِ بابت ءَ گپ ءُ باوست ءَ اتاں۔ بام دید پہ بلوچ ءَ نواب خیر بخش مری ءِ لیکہ ءِ منوک ات کہ بلوچ ءَ اگاں عاقبتے است گڑا جنگ ءُ مڑیں، بلے آئی ءِ سنگت اے گپ ءِ منوک نہ ات۔ شپ گند ءِ لیکہ ایش ات کہ جنگ کسی دل ءِ درمان نہ انت۔ وش نہ انت جنگانی بدیں بولی یارو۔ آئی ءَ اے شعر انچو گوشت، گوشئے مست توکلی ءَ پہ ہمے جنگ ءِ بدی ءَ پر بستاں۔ جنگ ءُ مڑ ءَ درائیں راج ءُ قوم تاوان بار بی، پدمنتگی، شد ءُ نیزگاری ءِ آماچ بی۔ یک گپے دلگوش ببو کہ ہرکس ءَ کہ جنگ کتہ، روچے نہ روچے ٹیبل ءِ سرا اتکہ۔ تو اگاں قومانی نوکیں جنگانی بن دپتر ونتہ، گڑا مروچی فلسطین، ہندوستان، ماؤ، سری لنکا ءِ تامل درستاں جنگ یلہ کتہ۔ من ءُ تو اگاں جذباتی مہ بیں، گڑا 21می کرن جنگانی نہ انت۔ علم ءُ دانش ءُ سائنس ئیگ انت۔ جنگانی دور شتہ، نوں پہ امن ءُ زانت ءُ شعور ءَ وتی حقانی گرگ ءِ باریگ انت۔ من مناں کہ جنگانی دور شتہ ءُ جنگ جوانیں شے نہ انت، بلے من گوشاں کہ جنگ ءُ مڑ ہما دنیا ءَ ہلاس بوتگاں، اودا لٹ ءُ پل ہلاس بوتگاں۔ مردمانی انسان ءِ کچ ءُ کیاس ءَ چارگ ءُ تپاسگ بی۔ وہدے کہ یک بدواہے ءِ جند ءِ تب، زانت ءُ شعور سائنسی مہ بیت، گڑا تو چون پر آئی ءَ اے سلاہاں کار گپت کن ئے؟ دومی، اگاں جنگ ءُ آجوئی ءِ دور ہلاس انت، گڑا حماس، شام ءُ یمن ءِ مہلوک پسے چارینگ ءَ انت؟ کرد چے کنگ ءَ انت؟ ہندوستان ءِ خالستان ءَ چے بوگ ءَ انت؟ خیر بخش راست کہ گندلاں مرتہ، بلے پربھاکرن امن ءِ ٹیبل ءِ سرا یک گندلاں و نہ مرت۔ روکپتی تیمور چون جوڑ بو؟ چیچنیا، سینٹرل ایشیا ءِ ملک، کروشیا و ایندگہ ملک چون جوڑ بوتاں؟ اگاں آجوئی ءِ گپ ہلاس بوتیں، گڑا 1990 ءَ 150 ملک نوں چون 195 بوتاں؟ کہ ایشانی تہا ایوک ءَ فلسطین ءُ ملک مقدس عالمی گل ءِ نیمگ ءَ منگ نہ بوتگاں۔ بام دید ءَ گوں وتی باوستاں شپ گند مان ترینت۔ بچار بام دید، تو بازیں جیڑہاں یکیں نگاہ ءُ یکیں شپا چارت نہ کن ئے۔ اے ملکانی کہ تو نام ءَ گرئے، اے درا اولی جہان ءِ ملکاں، بلے تو کہ نشتگ ئے، اے سیمی جہان ءِ ملکے۔ پدا قوم ءُ ریاستانی تب ءُ تہذیب ءَ ہم فرق بیت۔ تو سوویت یونین ءَ گوں فارس ءَ ہم مٹ کت نہ کن ئے ءُ نئے کہ اسرائیل ءُ یوگوسلاویہ ءَ گوں چرکیانی ریاست ءَ۔ لینن ءَ گوشتگ کہ انقلاب ءُ آجوئی ءِ ہاترا مہروزی جاورانی مزنیں دستے بی۔ تئی مہروز ءُ رودرتکی تیمور ءِ مہروزی جاوراں فرق ایں۔ وہدے تو سائنس ءُ علم ءَ نزور بئے، گڑا تو اے وڑیں فرق ءُ پیرانی زانگ ءَ ہوں نزور تر ئے۔ وہدے مردم وتی کم علمی ءِ سوب ءَ فرق ءُ پیر مہ زانت، گڑا جذبہ ءُ جوزگانی باہوٹ بی۔ دنیا ءِ دراہیں جنز اے گپ ءِ گواہ اتاں کہ تحریک ءُ جنز گوں جذبہ ءُ جوزگاں دیما شت نہ کناں، بلکیں گوں علم، زانت، شعور ءُ سائنسی رہبنداں محکم ءُ برجم بو۔ ہمے سوب انت کہ اینچو بازیں سالاں پد ہوں بلوچ سیاسی پڑ ءَ سرگردان ایں۔ شپ گند ءَ بام دید ءَ سرپد کنگ ءِ دروشم ءَ گوشت، بچار، بام دید، جاور ءُ جیڑہانی سرپد بوگ ءِ جہد ءَ بئے۔ شپ گند بھائی، آپ کا فون بج رہا ہے۔ غضنفر ءَ شپ گند ءِ گپ پروشت۔ غضنفر بام دید ءِ پنجابی سنگتے ات۔ آ یک سوشلسٹ، لبرل ءُ فیمنسٹ لیکہ داروکیں ورنایے ات کہ مدام گوں بام دید ءَ ہوار ءُ یکجاہ ات۔ بندر ءَ گوجرانوالہ ءِ نندوک ات، بلے کوئٹہ ءَ آئی ءِ ناکو اے جی آفس ءَ اسسٹنٹ اے جی ات۔ ہما وہد ءَ کہ آئی ءِ سنگتی گوں بام دید ءَ بوتگ ءَ، آ وتی ناکو ءِ لوگ ءَ کم شت ءُ گیشتر گوں بام دید ءَ ہمدا بلوچستان یونیورسٹی ءِ ہاسٹل ءَ جاہمنند ات ءُ یونیورسٹی ءَ فلسفہ ءِ دربروک ات۔ پمیشکا بام دید ءَ سک دوست بو۔ آ فلسفہ ءُ گچینی مارکسی فلسفہ ءُ سوشلزم ءَ سک پوہ ءُ سرپد ات۔ بام دید ءَ فلسفہ ءُ سوشلزم ءِ بازیں گالبند ءُ بنگپ چہ آئی ءَ در برتگ اتنت۔ شپ گند ءَ وہدے فون چست کو، گڑا فون ءِ سرا آئی ءِ مات گپ ءَ، کجا ئے منی چک؟ مات ءَ گوں گٹگیریں گالوارے ءَ جست کو۔ من ہاسٹل ءَ اماں، گوں بام دید ءَ۔ بیا منی چک، تئی پت دردے ءَ گپتگ ءُ سک بے تاہیر ایں۔ من ڈاکٹر عزیز شاہوانی فون کتہ، آ پیداک ایں، بلے تو زوت کن، بیا کہ تئی پت گیگ نہ انت۔ اے گپ ءِ اش کنگ ءَ شپ گند بے ہال بوت کہ آ چونیں گپ ءُ باوستے ءَ۔ گوں فون ءِ بند کنگ ءَ آئی ءَ گوشت، بام دید، پت ءِ طبیعت شر نہ انت، من رواں۔ سوری غضنفر بھائی، معذرت چاہتا ہوں، مجھے جانا ہوگا۔ چد ءُ پیسر کہ بام دید ءُ غضنفر پسوے بدینت، آ پاد اتک ءُ دیم پہ چپلاں شت۔ شپ گند کہ چکی شاہوانی سریاب ءَ لوگ ءَ سر بو، آئی ءَ دیست کہ پت تہت ءِ سرا تچک ایں، ڈرپے دستا ایں۔ آئی ءَ عزیز شاہوانی ءَ جست کو، چونے بوتگ؟ واجہ کش ءِ درد ءِ گوشگ ءَ ایں۔ گیسی بوت کن؟ اپینڈکس نہ بیت؟ شپ گند ءَ عزیز ءِ گپ پروشت۔ نزاناں، چو زانگ نہ بی، بید ٹیسٹ ءَ۔ گٹگ ءِ جیڑہ ئے ہم بوت کن، بلے الٹراساؤنڈ لوٹی۔ نوں شپ 10 بجیں۔ انوں ما پین کلرے جتہ، پدا مئے کمپاؤنڈری علاج ہو ہمینچکیں۔ سہب ءَ ببرے ٹیسٹے بکنائینے۔ انوں زاناں الٹراساؤنڈ نہ بی؟ شپ گند ءَ جست کو۔ بلے الٹراساؤنڈ چشیں مزنیں ٹیسٹ نہ اں۔ سرکاری ایمرجنسی ہم بی، ایندگہ درائیں پرائیویٹ اسپتال ہم بی۔ کمپاؤڈر ءَ گوشت۔ پین کلر ءِ اثر ءِ ہلاس بوگ ءَ پد درد پدا شروع نہ بی؟ شپ گند ءَ جست کو۔ باید مہ بی، بلے اگاں تو تسلا نہ ئے گڑا ڈرپ کہ ہلی برے سٹی اسپتال ءَ۔ اود ءَ وہد ءَ ڈاکٹر ضرور بی، پیش ئے بدار۔ پرچے کہ منا گٹگ ءِ سنگ ءِ شک ایں، بلکیں دگہ جیڑہ ئے بہ بی۔ منی چک شام بکن، نوں اللہ ہیر کتہ، نوں پت تاہیر ایں۔ شپ ءَ انچو جنجال نہ بی۔ انچو کہ ڈاکٹر عزیز گوشی، پت ءَ انشاءاللہ سہب ءَ ڈاکٹر ءَ پیش بدار سلامتی۔ مات ءَ گوشت۔ تئی مات راست گوشی منی چک۔ انوں من پہ تاہیر آں، ہرچی بی سہب بی۔ پت ءَ شپ گند ءِ دست گپت، پرنتک ءُ آئی ءَ را سرپد کنگ ءِ جہد کو۔ شپ گند آئی ءِ کش ءَ تہت ءِ سرا نشتگ ات ءُ ڈرپ ءَ چارگ ءَ کہ نوں ہلاس بوگ ءَ۔ نا ابا، شپ دراج ایں۔ پدا عزیز گوشی، ایوک الٹراساؤنڈ ءَ زانگ بی۔ الٹراساؤنڈ چشیں ٹیسٹے نہ انت، بلے اگاں درد شپ ءَ دوار جہ بجاں، تو گیشتر نگیگ بئے۔ پدا شپ ءِ نیما باریں ڈاکٹر دست کپی یا نہ کپی۔ نوں ڈرپ ہلاس ایں، من ءُ تو رواں سٹی اسپتال ءَ۔ گھنٹے ءَ گیشتر چوناہ نہ لگی، پدا زانگ اوں بی کہ جیڑہ ءِ جند چی ایں۔ سہب ءَ انشاءاللہ ترا جوانیں ڈاکٹرے ءَ پیش داراں۔ پت ءَ ہچ نہ گوشت۔ ساعتے ءَ پد وہدے کمپاؤڈر ءَ ڈرپ کشت، گڑا شپ گند ءَ موٹر سائیکل در کت۔ پت موٹر سائیکل ءَ سوار کت، دیم پہ سٹی اسپتال ءَ رہادگ بوتاں۔ پت ءُ چک وہدے برما ءِ کرا سر بوتاں، گڑا کانود برجاہ داروکیں ادارگانی کاریاں داشتاں۔ کہاں سے آ رہے ہو؟ کہاں جا رہے ہو؟ ہاکی رنگیں وردی والا ءَ جست کت۔ ہم یہاں چکی شاہوانی سے آ رہے ہیں اور سٹی اسپتال جا رہے ہیں۔ یہ میرے والد صاحب ہیں، ان کی طبیعت ٹھیک نہیں ہے۔ شپ گند ءَ نرم نرم ءَ پسو دات۔ تم بہنچود سب ایک جیسے ہو، ہم کیسے مانیں کہ یہ تمہارا والد ہے اور بیمار ہے؟ تم ڈاکٹر کی چٹھی دکھاؤ۔ سپاہی ءَ ترندی ءَ گوشت۔ دیکھو صاحب، گالی مت دو، یہ والد ہے میرا اور ان کا شناختی کارڈ بھی ہے، ہم دکھا رہے ہیں۔ شپ گند ءَ وتی کیسگ ءَ شناختی کارڈ ءِ شوہازگ بنا کو۔ بلے سپاہی ءَ گوشت، چھوڑو شناختی کارڈ، موٹر سائیکل کے کاغذات دکھاؤ۔ اناگت ءَ شپ گند ءَ گمان بو کہ اشتاپی درآہگ ءَ آئی ءَ سائیکل ءِ کاگد نہ زرتگ انت گوں۔ آ کمے ہجالت بو ءُ پدا ترس ءَ کپت۔ چہ ترس ءُ ہجالت ءَ آئی ءِ گالوار سک نزور تر ات۔ سر، میں چونکہ ابھی ہاسٹل سے جلدی جلدی گھر پہنچا تھا، اس لیے جلدی میں کاغذات اٹھانا بھول گیا ہوں۔ تم سب نے ہمیں چوتیا سمجھ رکھا ہے کیا؟ تم خود سارا دن ہاسٹل میں مرواتے ہو، والد کو رات اسپتال لے جاتے ہو۔ ہمیں تمہارا سب پتہ ہے۔ تم کمینے لوگ ایک بوتل شراب کے لیے انڈیا کے لیے کام کرتے ہو۔ سپاہی ترندتر بو۔ سر، میں کہہ رہا ہوں کہ گالی مت دو۔ شپ گند ءَ گوشت۔ چپ کر بہن چود۔ سپاہی ءَ موٹر سائیکل ءَ لگت جا۔ گوں لگت ءَ موٹر سائیکل شپ گند ءِ دست ءَ لگوشت ءُ پت ءُ چک گوں موٹر سائیکل ءَ کپتاں۔ شپ گند ءَ موٹر سائیکل یلہ دات ءُ پت ءِ چست کنگ ءَ لگے ءُ گوں سپاہی ءَ گوشتے، سر، یہ میرے والد ہیں۔ چپ! سپاہی زہر گپت۔ میرے والد ہیں، والد ہیں۔ سپاہی ءَ شپ گند اژپ کت ءُ یک کر کت ءُ آئی ءِ پت ءِ گورجیگ گپت ءُ گوں آئی ءَ گوشت، تم اس کا والد ہے یا یہ تمہارا والد ہے؟ سپاہی ءَ گوں کندگ ءَ گوشت۔ ہمے ساہت ءَ شپ گند ءَ سپاہی بردست ءَ گپت ءُ ژپت ءُ گوشت، سر، کیا کہہ رہے ہو؟ یہ میرے والد ہیں۔ سپاہی ءَ بد اتک۔ آئی ءَ شپ گند مان برت ءُ پت ءَ یلہ دات ءُ شپ گند ءَ را شہماتے گوش بنا دات۔ شپ گند سہر ترت ءُ دپے پیش لگوشت۔ سر، دیکھو۔ گوں ایشی ءَ سپاہی گیشتر ہژم گپت ءُ گوشتے، کیا دیکھوں؟ ہاں؟ میں کیا دیکھوں؟ تم ہو کیا؟ بہن، تمہاری اوقات کیا ہے؟ سپاہی چہ زہر ءَ سہر ترت۔ آئی ءَ یک دستے ءَ شپ گند کشان کت ءُ پت ءِ کرا آورت ءُ پت کہ انگت بنا کپتگ ءَ، آئی ءِ گورجیگ گپتے ءُ پادے کو ءُ گوں شپ گند ءَ زہر ءَ گوشتے، یہ تمہارے باپ ہے نا؟ شپ گند ءَ چم جہل کتاں۔ آ انچو بے ترک ءُ توار بو۔ گوشے زاناں پت ءِ جند آئی ءَ جست ءَ۔ آئی ءَ پدا گوں زہر ءَ جست کو، تمہارے باپ ہیں یا نا؟ اب سب کے سامنے اس کو تھپڑ مارو، تھپڑ مارو، مارو نا، میں کہہ رہا ہوں نا، مارو۔ شپ گند ءِ پت گریوگ ءَ لگے۔ شپ گند ءِ پت ءِ دیم دراگ ءَ۔ میں تمہیں کہہ رہا ہوں بہن، اس کو مارو تھپڑ، اس کو مارو ورنہ میں تمہیں گولی مار دوں گا۔ سپاہی ءَ وتی تپنگ کاک کو۔ شپ گند چو سنگ ءِ سیاہ اوشتاتگ ءَ، پت یکشل ءَ گریوگ ءَ ءُ یکشل ءَ شپ گند ءِ گوشاں گالوارے توار ءَ، تھپڑ مارو بہن، تھپڑ مارو کمینے، تھپڑ مارو حرام زادے۔ نہیں مار سکتے؟ نہیں مار سکتے؟ سپاہی ءَ پہ تژن گوشت۔ مجھے دیکھو۔ سپاہی دیما شت ءُ شپ گند ءِ پت ءِ گوش بنا شہماتے ہنز داتے ءُ گوشتے، اس طرح مارتے ہیں۔ شپ گند ءَ ہمے ساہت ءَ ہمے سپاہی ءِ نیمگ دیمچا کت کہ آئی ءَ را دگہ دو سپاہیگاں گپت۔ آئی ءَ زور جت کہ آ سپاہیگ ءَ را بگیپت، بلے آ ایندگہ سپاہیگاں کپندگ ات۔ پدا ہمے سپاہیگ ءَ پت گورجیگ ءَ گپت ءُ شپ گند ءِ کرا آورت ءُ آئی ءِ دیما آئی ءَ را شہمات پہ شہمات کو گوشت، اس طرح مارتے ہیں، اس طرح مارتے ہیں۔ زیادہیں زور ءِ جنگ ءَ شپ گند زونڈاں کپت ءُ گریوگ ءَ لگت، بلے آ وتی گوشاں انگت ءَ سپاہیگ ءِ شہماتانی توار ءَ اشکنگ ءَ ات۔ اے توار پہ شپ گند ءَ انچو تورناک ات کہ آ بے ہوش بوت۔ پدا وہدے ہوش ءَ اتک، آئی ءَ دیست کہ آئی ءِ سر پت ءِ کونڈا ایں ءُ آئی ءِ گد آپ ءَ مچلتگ ءَ۔ کسانیں ساہتے ءَ آئی اینگو آنگو چارت۔ یک برے آئی ءَ نزانت کہ پرچا آ چو اے وڑا انت۔ سپاہیگانی گندگ ءَ گوں آ پدا سما کپت۔ گوں سما کپگ ءَ آ اشتاپی ءَ پاد اتک ءُ پت ءَ گوشت ئے، بریں۔ آ چہ پت ءِ کونڈ ءَ انچو پاد اتک کہ گوشے آئی ءَ کوہے ہما بڈا ات۔ وہدے آ روگ ءَ لگتاں، گڑا یک سپاہی ءَ توار پر جتاں کہ وتی موٹر سائیکل ءَ بہ برنت گوں۔ بلے گوشے آیاں توار اش نہ کو، یا چو موٹر سائیکل ءَ آہانی زند ءِ ہر شے ہمدا راہن ات ءُ آہاں ہچ شے پد جنگی نہ ات۔ پت ءُ چک کہ لوگ ءَ سر بوتاں، گڑا شپ گند ءَ پت ءَ را گوشت، ابا، تو برو لوگ ءَ، من کایاں۔ پت اوشتات، چک ءَ چارت، پدا پر ترت ءُ لوگ ءَ رادگ بوت۔ شپ ءِ ساعت 2 بج ات۔ بام دید ءُ غضنفر ہاسٹل ءَ وتی کوٹی ءَ نشتگ اتاں کہ غضنفر ءِ موبائل ءَ نوٹیفکیشن اتک۔ آئی وتی دست ءِ پیک ایر کت، سگریٹ پردان ءِ تہا کشت ءُ گوں کیف آماچیں چماں نوٹیفکیشن ءِ وانگ بنا کت۔ بام دید ءَ شراب ءِ گڈی پیک کہ نیما ات، یک تنگ کت ءُ جست کت، چے بوتہ؟ غضنفر نوٹیفکیشن ءَ وانان ات۔ بریکنگ نیوز، سریاب برما ہوٹل کے قریب دہشت گردوں کا چوکی کے قریب حملہ، حملے میں تین اہلکار شہید، پانچ زخمی۔ سیکورٹی فورسز نے بروقت کارروائی کرتے ہوئے حملے کو ناکام بنا دیا۔ قانون نافذ کرنے والے اداروں نے علاقے کو گھیرے میں لے رکھا ہے، دہشت گردوں کی تلاش جاری ہے۔ او، ایسا اہلکار شہید؟ بام دید ءِ دپ ءَ بس ہمینچک در کپت۔ غضنفر ءَ وتی ستکگیں پیک پردان ءِ تہا ریتک۔ گوشئے گوں ہال ءَ آئی ءِ موڈ سرجم بو۔ یہیں سے ہمارا اختلاف شروع ہو جاتا ہے۔ سوشلسٹ بلوچ کی ہر قربانی اور جہد کی حمایت کرنے کے لیے تیار ہے، لیکن قتل کی کسی بھی طرح حمایت نہیں کی جا سکتی۔ ایک انسان کا قتل پوری انسانیت کا قتل ہے۔ ہر عمل کی حمایت کی جا سکتی ہے، لیکن قتل کی نہیں۔ غضنفر گوں بامدید انچو گوشگا ات، گوشئے زاناں کشندہ وت بامدید ءَ۔ بامدید ءَ چو کہ بوتل ہلاس کتگ ءَ ءُ گڈی پیک ءِ نیم یک تنگ کتگ ءَ، نوں گوشئے آ نیم واب ات ءُ اے گپ آئی ءِ سما ءَ در اتاں کہ زاناں آئی ءَ اش نہ کت کہ غضنفر چے گوشگا ات۔ ہمے ساعت ءَ یک برے پدا پہ بے سمائی آئی ءِ دپ ءَ در اتک۔ اہلکار شہید۔ پدا آئی ءِ گرگانی توار ات۔